ڪهڙو نه ڪهڙو؟ اسان ڪچا بادام نه نه، ڪچا بادام نه، انب صحيح ايندو نه ته پوء بادام ۽ انبڙيون تي چڙهيا پوء ڪچي انبڙيون واهه واهه، انبڙيون انبڙيون ياد آيو. ها، مون کي ٽٽو کائيندا ها، اهو کائيندا ها، هي کير ڪونهي، منجهند جو ٽائيم آ. ڇوڙ ته بس انبڙيون پٽي ٻڌائون ٿا. ها واهه جي ڳالهه ٿو ڪر، تاڙي ملائي هتي. بس بس رک. مان کڻي اچان ها. جلدي ڪر ڙي، هيڏانهن پريان هو پيا ٿي، هو پيا ٿي. ههڙيون ڀيڻ انبڙيون الله هٿ ڏيو آهيون اسان کي ڀيڻ ڊيلي ٺاهڻينداسين ٽڪ ٽاڪ، ههڙيون انبڙيون اسان کي نظر ئي نه آيون، انڌا ٿي ويا آهيون اسان ڀلي جا. وڏو مزو اچي ويو اسان جو خدا جو غضب. هيٺ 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 خيال سان هڻي نه منهنجي بوٿ ۾. ڪي اڙي هي هيڏا کڻي آيو آ، اهو اڌ ڪريو. اڙي پٿر تي، پٿر پٿر آهي ته هي هي اڌ ڪر، هي 60 اڌ ڪيان. هڻ ته سهي هڪڙو تون. الله، هي ڇا ٿيو؟ هي؟ تون چڱي طرح منهنجو لڳ ٿو سي. تون چڱي طرح هي ڏي ڏي هو ڏي امڙ کي هڻوا ڏي. ڀتر ڪير ٿو هڻي؟ جن جو نه آهي. يا الله خير ڪري، ايڏو ٽائيم ٿيو مانکي ڪڏهن نه لڳا ڀتر. هي وڻ به ته ڳورو نه آهي، مان هتي روز سمهندو آهيان ويهندو آهيان، هي ڪڏو لڳن ٿا. الائي ڪو جن بن ته نه آهن. يا خير ڪري مولا. نه بابا هي ته بلڪل جن هڻن ٿا، هي ڀتر آهن هيڏا سارا. يا الله، هت اٿان ٻئي هنڌ ڪو ڏسان الائي ڇا آهي. چڱي طرح هڻي مان هيٺ ٿو بيهان ني ميڙيان وڃي ڪري. بس هي کوڙا. ڪهڙيون اٿي؟ هي ڀري جائي. هي ڀريندو نه باقي چڱي طرح هڻجان. ها. اڙي ڪا باهه لڳي ۾ هٿ ڇورا بيٺا ري ڏي. هي ڏن جا ڪم او جو ڪار پئس هڻي ٿو وڻ کي ڀتر، مان چوان مان کي جن ٿا هڻن ڪير ٿو هڻي. اڄ هنن کي من ڏسان، مان چوڪيدار هتي مان ويٺو آهيان، منهنجي هوندي ڏينهن ڏٺو جو من جيڪو آهي سو چوري هيڏا سر آهن به ڏاڙهي سان مان سمجهان ٿو اڄ نه ڇڏڻو آهي. ها ته ڪپڙو وڇا ڙي، ڪپڙو وڇا، اچي ٿو اچي ٿو. اهو ڪهڙو ٿو وڃي؟ بيهه ته بيهه. ڪاڏي ٿو وڃي؟ بيهه تون ڪاڏي وڃي؟ اڙي ڇورا تون ڪاڏي ٿو وڃي؟ اهو ته ڀڄي ويو، ڪاڏي ويندو؟ هن ڳالهه ٻڌ، مان سمهيو پيو آهيان هتي، من ننڊ ۾ جهٽ کڻي سمهيو هو وڃي ته من هتي تان ڀيڳلنديء من ڀيلڙنديء ته روز روز منهنجا انبڙيون وڃي پٽي ٿا وڃن. اسان انبڙيون پٽڻ نه آيا آهيون، اسان ٽڪ ٽاڪ پٽڻ آيا آهيون، اسان ٽڪ ٽاڪر اسٽار آهيون. اڙي ڇا جا؟ ٽڪ ٽاڪ اسٽار آهيون. اهو ڇا آهي؟ ٽڪ ٽاڪ مطلب ويڊيا ڀريندا آهيون، ويڊيا مشڪري ڪندا آهيون اسان. اهو ته جيڪو به ڌوڙ پائي منهن ۾، مان چوان ٿو منهنجي انبڙين کي ڀتر ڇو آيا؟ مان اتي سمهيو پيو آهيان، مون کي مٿي ۾ ڀتر لڳو آهي، منهنجو ذري گهٽ مٿو ڦاٽو آهي. مان چوان جن ٿا ڊڄائين، الائي مون کي ڇا ٿو ٿئي؟ پوء جي ڏسان ته معنيٰ تون هيڏي ڇا غلطي آهي، تون معنيٰ. هي مان انبڙين کي نه پيو هڻان، هي هڪڙو ٽرينڊ آهي، هيڏانهن هيٺان بيهي ڪري هيئن ڀتر هڻ، انب هجي انبڙي هجي نه، اها ائين معنيٰ. بس ڪر بس ڪر، مان سمجهان ته تون وري مان کي چريو ڪرين ٿو. باقي هتي 2 ٽي سال ٿي ويا آهن، مان هن باغ ۾ چوڪيدار آهيان. هتي ڪڏهن به ڪنهن جي جرئت نه ٿي آهي ته ڪڏهن ڪو انبڙي پٽي يا ڪڏهن ڪو وڻ کي ڀتر هڻي. تون ڙي هتي ڀيل سمجهي ڪري جهول ڀترن جي کڻي ڪري وري همراهه هيٺو بيهايو ٿي ته هيرو مان هڻان تون کڻ، چوڙ تنهنجو باغ نه تنهنجو اڌ ٿيل آهي ته. منهنجو نه آهي اهو همراهه سلومو ڪري ها، ان جو سلومو ويڊيو ڀريم پئي. او سلومو ۾ اچي ائين. ستڻ لاء يا؟ نه بابا ستڻ نه، سلومو مطلب گهمندو آ، اهو آهسته آهسته ٿيندو آ، ان ۾ مطلب توکي کي ڇا ٻڌايان مان. مان کي نه ٻڌاء، تون مان کي ڪجهه نه ٻڌاء، مان جيڪو ٻڌاريندم هاڻي مان توکي ٻڌاريندم. توهان به ٺاهيندا آهيو ٽڪ ٽاڪ؟ پٽ هڪڙي ڳالهه آ، مان وڏيري کي چوندم، وڏيري جيل ۾ جڏهن توکي ٿاڻي ۾ هڻندم نه، پوليس جڏهن توکي ڦٽڪا هڻندي نه، پوء جيئن تون وڻ کي ڀتر هڻين پيو نه، پوليس به توکي ائين ڦٽڪا هڻندي، پوء جڏهن تنهنجي کل لهندي نه، تون سڀ ڪجهه به مڃيندين، هر شيء ڀريندين، پوء هتان لڏيندين. تون هتان جو آن پري ڳوٺ جو آن، مون کي خبر آ. توهان چوڪيدار هو، شاعر هو. ٿر جا ڏنگا، مان ڏنگا توکي ڀڃان، تنهنجو ڏنگا ڪاٿي آ؟ ڏنگ ڀڃان نه توکي، ڏنگ، ڏنگ، ڏنگ ڀڃان نه توکي خبر پئي. ڏنگ ڀڃندي مان سلو مو ڪيئن ٺاهيندس ڙي چوڪيدار. نه ڳالهه ٻڌ، جهٽ گهڙي اسان معنيٰ سڄي رات به جاڳون ها، ڏينهن به جاڳون، ٻارن ٻچن جو روزگار آ. اڙي اسان جاڳي جاڳي آخر ڪيستائين جاڳون؟ هاڻي جهٽ گهڙي مان سمهيو هئان، مان چيو اڌ ڪلاڪ مان ننڊ ڪيان، منجهند جو ٽيم آ، ڪوئي نه ايندو، توهان ڇتو منجهند جو جهولي ۾ به نٿا مڙو، جهولو به توهان کي نٿو لڳي، بيمار به نٿا ٿيو. ڇورو ڪير هيو اهو؟ اهو منهنجو ڪيمرا مين هيو. ها؟ ڪيمرا مين هيو منهنجو. ڪيميڪل وارو آ. ڪيميڪل ته فيڪٽري ٺهيل آ انبن جي. باقي. ڪيمرا مين مطلب ويڊيو منهنجو ڀرندو آ. اهو ويڊيو پوء هاڻي سڏ ڪريس نه هاڻي ڀري نه. پوء تون ههڙو منهن کڻي آيو اهو ڊڄي. نه نه هي جيڪي توهان ٽڪ ٽاڪ ٺاهيو ٿا نه اهو هلي ٿو اڄڪلهه. اهو هاڻي ڀري ته مزو ڪري نه تنهنجو وري ماڻهو ٻڌن نه. ڀريندا ته ائين ٿوري ڀريندا هو يار. گهڻا انبڙ لاتا اٿئي؟ اي قسم تي هڪڙو به انبڙي نه لاتو آ، هڪڙو به نه لاتو آ. ڀتر گهڻن کي هنيا اٿئي؟ ڀتر هنيا سي لڳا ڪونه، مطلب ته اسان نه هنيا سي. نه گهڻا ڦسي پيا هوندا ڪير ڀرندو؟ اي ڦسي سڀ توکي لڳا جي تون چئين ٿو ته انبڙين کي لڳ نه توکي ڪيئن لڳن؟ هاڻي هڪڙو منهنجي ڳالهه ٻڌ. اڄ مان ان ڇوري کي به پڪڙي ڪري جيل ۾ هڻندس پر پهريون تنهنجو مان حساب ڪتاب ڪيان. سڌو وڏيري ڏي توکي وٺي هلان مان ان کي دانهن ڏيان پوء تنهنجو منهنجو خبر پوندو. هاڻي عزت ۾ مون سان عزت ۾ مون سان هل هوڏي بنگلي تي وڏيري جي بنگلي تي هل. بابا اسان ٽڪ ٽوڪ آهيون اسان نه بابا هي اسان ته ٻڌا سي بيٺا سي ٻيرا اسان بس توبه ڪئي سي جيسين تائين انبڙيون هاڻي ختم آئي ختم نه ٿينديون معنی اسان نه اينداسين هيڏ ڀردا به هينئر ٽڪ ٽوڪ هيڏي ته ڪڏهن نه ڀرنداسين اڙي ها سڌري وئي مان صفا سڌري ويم بس نه ٿورو پلڪ ڏيان اڳي ئي بس سلو مو هاڻي مهينو کن مان سلو مو ئي نه ڪري سگهندس اڄ تان اهو حرڪت ڪيو سڀاڻي ٻيو ڳوٺ وارو اچي ڪري هتي ڀتر هڻي انبڙي لائي ويندو اسان جو هتي معنيٰ خواري آ منهنجو بدنامي آ نه چوندا نه چوڪيدار ۾ معنيٰ مزو نه آهي نه تون اسان جي ٻچن جو روزي دربدر ڪرين ٿو نه. اهي ٽنگ ڀڳئي نڀاڳا هڪڙي انبڙي. شڪر ڪر ٽنگ ڀڳي مان سسي لاء آيا پوء تون ڇا سسي لاء تون ڇا ڪندين؟ هاڻي ٺيڪ آ نه بس ڪجهه نه آهي ڪجهه نه آهي. پئسا گهڻا ٿي کيسي ۾؟ پئسا نه آهن. اڙي پئسا گهٽ ۾ گهٽ. بابا نه آهن پئسا. ڏس ڏس مان چانهه نه پيتو آ. ڪونهي ڪو پئسا هي اسان آيا سين ٽڪ ٽوڪ. مٿي ۾ سور آ مان چوان ته مان هڪ چانهه نه پيتو ننڊ منهنجو ڦٽايو ٿي مان کي ڀتر لڳا آهن جيڪو اٿي ڏي. ڪيان وڏيري ڏي فون تون نه مڙندي. هيئن ڪيون ٿا نه. ڇا ڪيون ٿا؟ ڪلو کن انبڙيون پٽي ڏي. وري انبڙي جو ڳالهه ٿو نه نه انبڙي جو ڳالهه مان چيو پئي ته وڪڻي ته چانهه پئسا ڪڍ پئسا ڏي نه پئسا ڪاڏهون آيا تي هت موبائل ته آهي ٻيو ڇا اري بابا هي موبائل سلو مو جو ٽڪ ٽاڪ آهي نه ته يار ٽڪ ٽاڪ جا چڪا آهي موبائل ٽڪ ٽاڪ پئسا هيڏي ڇا ٿي هن کيسي ۾ هن ۾ به اڙي نه يار هي موبائل آهي هيڏي هيڏا موبائل کڻي ڪري گهمو ٿا پوء به اسان جا ابا چوري ٿا ڪيو. شرم نٿو اچي. ٺهيل آهن بابا اسان جا. ڇا ٺهيل آ پرس پيل آ ان ۾. اڪائونٽ جا ملين ويو فالوور. ها ته فالو اهي فالا بالا مان ڦاڙي پنڊي ڪندومانء. ڇا جا فالا ڏي. تون چوڪيدار آهين ڪو چو ڌاڙيل آهين تون. عزت ۾ وڃ. وڃ ڪري پنهنجو گهر سلام ڏي. ٻيهر هتي اچي باغ ۾ مان ڏٺومان جڳهه ٻانهن نه هوندئي. اسان جا فالوور. هلي ٿو ته مان. ڦالا ڦالا ڪري ٿو الائي ڇا اٿس ڦالا اهي وري ڦاڙي ڦٽي ڪياسين ڦالا ٻالا وري هتي اسان جي هوندي وري هٻڙين کي ڀتر هڻي ته مان کي مٿي ۾ لڳو آ منهنجو مٿو سڙي گڏ ڦاٽو آ ڇورا منهنجا پٽ به روز چون ٿا اهو ٽچ موبائل هجي ٽچ موبائل هڻي ته ٻٻ ٿي پيس هاڻي ٻنهي پٽن کي موبائل به ڏيان باقي هي پنهنجا نسوار وٺي ڪري ڪم ٿي ويندو اڄ وي آء پي وري نه ايندا هتي اهڙو لڳو اٿس بس اسان چئو جن نه هلو. ها ڪير؟ ناهي عبدالله ناهي مان ٻيو ڳالهايان ٿو. ڪير آ تون؟ هل ري عبدالله جا پٽ اهو ويو هل ڪاڏي ڀڄي ڄنگهان ڀڳيونمانس مان موبائل مان کسيو آ. وڃ ڪر. ها هل. تون وري ڪير ڙي؟ اڙي ناهي عبدالله جا پٽ هي ٻيو موبائل تي تون ڪير ٿو ڳالهائين؟ ٻئي موبائل مان وٽ آهن مان چوڪيدار ڳالهايان ٿو. ٽنڊا. هٽ بند ڪر. ڪونه ٿا ڪرن اڃا وري.